السلام علیکم، وش اتکے سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءِ تہا۔ مروچیگی ویڈیو ءِ تہا من شمارا سرپد کناں کہ میڈیا فائر ءِ تہا شما وتی سوتانا یا عکسے بیت یا ویڈیوے بیت ایر کنتاں و شما اگاں وتی موبائل بہا کت یا تو شمے موبائل ہراب بیت یا کہ دگہ مسئلہ یے سببا شمے موبائل چالو نہ بئیگ ءَ، شما بلے وتی دگہ موبائلی ءَ چی I D ءَ چالو کنتاں و وتی سجی چیزانا ہما وڑ دیست کنتاں۔ میڈیا فائر ءِ تہا شمارا 50 جی بی دنت، بزاں کہ 50 جی بی ءِ شمے میموری آن لائن شمے وتی کرا ایر بیت شمے جی میل ءِ تہا۔ ایشی تہا کار چے پیما کنگی، چے پیما سوت اپلوڈ کنگی، چے پیما عکس اپلوڈ کنگی و چے پیما ویڈیو اپلوڈ کنگی، درستیں سیٹنگ ءَ من شمارا ہمے ویڈیو ءِ تہا سرپد کناں۔ ویڈیو اسٹارٹ کنگا چہ ساری ءَ من شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ہمے چینل انگت تک سبسکرائب نہ کتا، آ سبسکرائب بکنتے و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما اسٹارٹ کناں وتی ویڈیو ءَ۔ سجیناں چہ پیسرا شمارا ما ہمے گوشاں کہ میڈیا فائر چے پیما ڈاؤنلوڈ بیت۔ ما یکدم ڈنا در کایاں۔ نی پلے اسٹور ءِ تہا شما وہدے شتے، منی کرا انچو کہ اشی پلے اسٹور، پلے اسٹور ءِ تہا روگا چہ رند شما ادا برزا سرچ ءِ جاگہ ءَ بلکت میڈیا فائر۔ میڈیا فائر کہ وہدے شما لکت، شمے کرا اے وڑیں اپلیکیشنے کئیت، انچو کہ ما میڈیا فائر لکتوں، اے وڑیں اپلیکیشنے کئیت۔ اے اپلیکیشن ءَ شما ادا چہ انسٹال بکنے، ما انسٹال ہی کناں و شمارا سرپد کناں۔ منی کرا انچو کہ شما گندگا میڈیا فائر ڈاؤنلوڈ بئیگ ءَ۔ اے انچو کہ ڈاؤنلوڈ بیت، ایشی ءَ چہ دیمترا شمارا چے کنگی، من شمارا سرپد کناں۔ اے باز مزنیں اپلیکیشنے بھی نہیں، 4 ایم بی اپلیکیشنے۔ شما دیست کنیت کہ 4 ایم بی اپلیکیشنے، ایشی ءَ ما ڈاؤنلوڈ کناں و شمارا دیمترا سرپد کناں۔ انچو کہ شما گندگا میڈیا فائر مئے کرا ڈاؤنلوڈ بیت۔ نی ایشی ءَ چہ رند شمارا چے کنگی؟ میڈیا فائر اوپن، یعنی کہ پلے کنگی ہے، یعنی کہ چالو، پچ کنگی ہے۔ وہدے کہ ایشی اوپن ءِ سرا کلک کت، اوپن ءِ سرا کلک کنگا چہ رند شمے کرا ای میل ایڈریس، پاسورڈ۔ اگاں شمے ساری ءَ چہ میڈیا فائر ءِ اکاؤنٹ بنتا تو صحیح ہے، اگاں نہ بنتا شما ادا جالا گندگا کہ سنگ اپ لکھتا، ہمشی ءِ سرا کلک بکنیت، یا تو شما وتی فیس بک ءَ چہ ہم پچ کت کنیتی۔ او ادا ما سنگ اپ ءِ سرا کلک کناں و شمارا سرپد کناں، انچو کہ گوگل ءِ سرا ما اشی ءَ پچ کنگ ءِ کوشش کناں۔ ادا شمے کرا شروع ءَ فرسٹ نام ءَ لوٹیت، من ادا لکھاں صابر۔ او جالترا ادا لوٹیت لاسٹ نیم ءَ۔ شر، ما ادا لاسٹ نیم ءَ لکھاں رحیم۔ صابر رحیم لکھگا چہ رند ادا ای میل ایڈریس، ہرچ کہ ای میل شمے وتی پرسنل ہما ای میل ایڈریس ءَ ادا بدئیتاں، پرچا کہ بازیں مردم انچوشاں کہ یک جی میل I D بنیننتی موبائل ءِ پلے اسٹور ءِ واسطہ، پدا آئی ءِ پاسورڈ ءَ یا تو ای میل ءِ جندا بے حال کننت، اے وڑ مہ بیت، چیا کہ ہرچ وہدے شما میڈیا فائر ءَ ڈاؤنلوڈ کنیت کہ شمے کرا ای میل و پاسورڈ ءَ لازم لوٹیت، یکے ای میل ءَ یاد بکنیت و یکے پاسورڈ ءَ یاد بکنیت۔ انچو کہ من وتی ای میل ءَ دیاں ادا۔ ای میل ءَ لکھگا چہ رند من جالا وتی پاسورڈ ءَ دیاں۔ پاسورڈ شما ہشت لبز ءَ دات کنیت۔ اولی لبز ءَ مزنیں اسپیلنگ ءَ بکنیت۔ او دیمتر ءِ لبزاں شما نمبر ہم دات کنیت، یا تو شما وتی مرضی ءَ ہرچی ایر کت کنیت۔ پدا جالا شما گندگا لکھتا کنفرم پاسورڈ۔ کنفرم پاسورڈ ءِ جاگہ ہما پاسورڈ کہ شما برزا داتا، ہما پاسورڈ ءَ ادا جالا ہم بدئیتا۔ انچو کہ من جالا ہم ہمے پاسورڈ ءَ لکھاں۔ ما اے دوئی جاگہ ءَ ہمے یکے پاسورڈ لکھتوں، نی ادا جالترا شما گندتا، ادا لکھتا، I accept this۔ I accept دی ءِ جاگہ ءَ شما ادا باکس گندگا اتاں، باکس ءِ سرا شما وہدے کلک کنیتاں، اے شما گندگا بالکل مئے کرا اے سجے ڈبہ پر بیتا۔ نی ادا چہ ما کریئیٹ اکاؤنٹ ہی کنیں، یعنی کہ اکاؤنٹ بنینگ ءِ واسطہ۔ کریئیٹ اکاؤنٹ ءِ سرا ما کلک کناں۔ کلک کنگا چہ رند ادا مارا آپشن دئیگا کہ اے ای میل ءِ سرا ساری ءَ یک اکاؤنٹ بنتا۔ شرے، ما اے ای میل ءَ زیراں کٹ کناں، وتی دگہ یک ای میل دیاں۔ دگہ یک ای میل لکھاں۔ انچو کہ شما گندگے ما وتی دومی ای میل لکھتوں۔ دومی ای میل ما لکھگا چہ رند نی ما اشی ءَ ادا چہ کریئیٹ اکاؤنٹ ہی کناں۔ یک ای میل ءِ سرا یک اکاؤنٹے بنیت، اے گپا شما لازم یاد بکنیتا۔ انچو کہ شما گندگے مئے اکاؤنٹ اے تیار بیت۔ ادا لکھتا سیو this moment you, اے یعنی کہ اے اکاؤنٹ تیار بیت۔ ادا انیبل کیمرہ، یعنی کہ کیمرہ ءَ چہ شما چیزے کشتاں و ادا ایر کنگ لوٹتاں یا تو وتی موبائل ءَ چہ۔ ما اشی ءَ اسکپ کناں۔ اسکپ کنگا چہ رند مئے کرا اے پچ بیتے، انچو کہ شمئے موبائل ءَ شما فائل مینیجر ءَ روتاں، انچیں فولڈر بنتگا، ہمے وڑا اے فولڈر پچ بئیگے۔ ادا برزا گندگا کہ یک تیرے نشانے اپلوڈنگ ءِ، ایشی ءِ سرا وہدے کلک کنتاں، ادا چہ شما وتی چیزانا عکسے بیت یا تو آڈیوے بیت، ما انچو کہ آڈیوے ایر کناں، ما ادا چہ یک سوتے زیراں۔ نبیل قادر ءِ، نبیل قادر ءِ اے گندگ ءَ منی کرا پورے البم ءَ، ما اگاں بلوٹاں پورے البم ءَ ہم ایر کت کناں، چیا کہ 50 جی بی مارا دئیگ ءَ میڈیا فائر۔ ما یک سوتی ءِ سرا کلک کناں، کلک کنگا چہ رند الاؤ، الاؤ ءِ سرا وہدے کہ کلک کتے، نی ادا چہ جالا شما گندگ ءَ کہ اپلوڈنگ لکھتا۔ اپلوڈنگ ءَ شما چارگ لوٹتاں کہ اپلوڈ بئیگ ءَ یا نا، اشی گندگ ءَ کہ اے اپلوڈ بئیگ ءَ، بے تو دمانے، مبارک قاضی ءِ شعرے، اے اپلوڈ بئیگ ءَ۔ اے وہدے کہ اپلوڈ بیتی، ادا جالا شمارا ظاہر کئیتے، ادا جالا شمارا ظاہر کئیتے۔ و اے فولڈرانی تہا ہر چیزے کہ مان بیتی، ادا گندگ ءَ کہ زیرو فولڈر، یعنی کہ اشانی تہا انی ہچ مان نیستی۔ وہدے کہ اشانی تہا شما مان کنتاں، گڑا ادا چہ یکے، دو، سئے، چار، ہمینچو اشی ءِ توکا عکس بینت یا آڈیو بینت، درستی چیز ظاہر کاینت۔ شما گندگ ءَ اے سوت کہ ما اپلوڈ کتا بیتگی، اے سوت ادا یتک۔ نی ما اے وتی I D ءَ ہرچ نیمگ ءَ چہ آن کنگ لوٹیں، یعنی کہ اے موبائل ءَ چہ نہ دگہ موبائلی ءَ چہ ما وتی میڈیا فائر ءِ تہا رویں، اے سوت مارا ظاہر کئیتے، یعنی کہ شما وتی عکسے، ویڈیوے یا آڈیوے ہر چیزے شمارا دوست بیتے، ہمائی ءَ ہمدا سیو کت کنتاں۔ و ادا چہ فولڈرانی تہا روتاں، فولڈرانی تہا ہم شما اپلوڈ کت کنتاں، انچو کہ دگہ سوتے ما ادا اپلوڈ کناں یا تو عکسے اپلوڈ کناں۔ بالفرض ما ادا رواں وتی لوگو اپلوڈ کناں، میسنجر ءِ تہا رواں، سید لبزانکی کاروان ءِ جند ءِ لوگو ءَ ما ادا اپلوڈ کناں۔ اے اپلوڈ بئیگ ءَ۔ وہدے کہ اپلوڈ بیتی ادا ظاہر کئیتے مارا۔ ما ادا چارینی کہ اپلوڈ بئیگ ءَ۔ ایشی ادا لکھتا اسٹارٹنگ اپلوڈ اور اپلوڈ بیت بھی۔ ادا چہ نی ما چارینی ہمیشی ءَ۔ ادا گندگ ءَ کہ اے عکس ما لوگو اپلوڈ کتگ ات، اے اپلوڈ بیت۔ ہمشی ءِ سرا کلک کنے، کلک کنگا چہ رند اے شمارا ویو یعنی کہ چارگ ءِ بھی گوشگ ءَ، کینسل بھی گوشگ ءَ اور ڈاؤنلوڈ کنگ ءِ بھی گوشگ ءَ۔ ما ویو ءِ سرا کلک کناں۔ ویو ءِ سرا کلک کنگا چہ رند اے عکس مئے کرا ویب ءِ ذریعہ ءَ پچ بیتے۔ اے میڈیا فائر ءِ ویب ءِ توکا روتے، ہمودا چہ پچی کنتے اور ڈاؤنلوڈ کنگ ءِ مارا آپشن ءَ دنتے۔ امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیتا۔ اگاں ویڈیو دوست بیتا، لائک، شیئر، کمنٹ، سبسکرائب و گھنٹی ءِ نشانہ بے حال مبئے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔